گوستگیں روچ ءَ کراچی ءِ دمگ گلشن اقبال ءَ یک فلیٹے ءَ آچ لگتگ۔ ہمائی سبب ءَ یکیں کہول ءِ دو زالبول ءَ ہوار پنچ مردم چہ آچ ءَ ستکگ انت ءُ ٹپی بوتگ انت۔ زانگ بیت کہ ہمے فلیٹ ءِ تہا آچ ءَ چہ ستکگیں 25 سالی طلحہ علاج ءِ میان ءَ زیکی بیران بوتگ۔ گوشگ بیت کہ طلحہ ہمے فلیٹ ءِ تہا آچ ءَ چہ ستکگ بوتگ کہ نادراہجاہ ءَ سر کنگ بوتگ، بلے زیکیں روچ ءَ طلحہ بیران بوتگ۔ گیش زانگ بیت کہ ہمے کہول ءِ دگہ یک بچکے مروچی علاج ءِ میان ءَ بیران بوتگ ءُ گوشگ بیت کہ بیران بوتگیں ہر دو بچک برات بوتگ انت ءُ ہمے آچ ءِ تہا ٹپی بوتگیں پنچ مردم یکیں کہول ئیگ انت۔ بنشون ءِ ردا گوشگ بیت کہ فلیٹ ءِ تہا آچ شارٹ سرکٹ ءِ سبب ءَ لگتگ ءُ یکیں کہول ءَ چہ پنچ مردم ٹپی بوتگ انت ءُ ہمے ٹپی بوتگیں مردم تہا تنیگا دو بچک بیران ہم بوتگ۔ وش نیوز، کراچی۔